اے ماما کیسے بݨے کھلوتا ہے؟ چھلی جی، مٹی زبردست مٹی چھلی ہے، 30 باٹنی بیج رادھی ہوئی ہے، سوہݨا مکئی ہے۔ آپ مکئی رادھی ہوئی؟ ہاں، جیڑھا ہک بار کھاسی وہ بار بار آسی بھائی۔ اگر میں کھاواں تو ول کیا تھا؟ انشاءاللہ۔ پکی ڳالھ ہے؟ انشاءاللہ۔ کتنے چھلی ݙیندا پئے؟ 10، 20۔ پورے پاکستان 30 روپے چھلی ہے، صرف ساݙے کوٹ اچ جیڑھے نا 20 روپے چھلی ہے، کیونکہ تئیں نزدیک اساں رادھی ودے ہاں تے چھلی ٻہوں سوہݨی ہے۔ ایسو مارو سستا ملݨا ہے تے سستا ویچݨا ہے۔ صرف بالݨ دا مسئلہ ہے جو 500 روپے مݨ ہے۔ اس نا کجھ کرو تو سب بھائی کوشش کراؤ۔ اچھا، او ڳالھاں تھیندن پئیاں تے میں تے کوئی سوال کریساں، جواب ݙیسیں؟ سوال کیڑھا کریسو؟ زوارے والے پاسے ونڄݨا ہووے تاں تیار تھیو۔ اساں ہی نال ویساں تے نال تہاکوں کڈھساں۔ ایہ ساݙے آخری جواب ہے۔ سوال دا جواب نہیں ݙیسیں؟ جواب، سوال کریسو تاں جواب ݙیساں۔ دنیا دی ہک واحد شے ہے، جیلے زندہ ہووے تاں اساں اس کوں دفنینے ہاں، ٹھیک ہے؟ جیلے زندہ ہو دفنینے ہاں۔ جیلے گاہ کھا ڳیا ہوں چھوڑ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨا بھرا، کیا حال ہے؟ خیریت ہے، گزارا ہے۔ اے کنے درجن ݙیندا پئے؟ اے 40 روپے درجن۔ 40 روپے درجن ݙیندا پئے؟ جی ہاں۔ تے تیکوں سوال کریساں۔ سوال کرو، لیکن اساں تاں پڑھ بندے ہاں، ساکوں کیڑھا پتہ ہے سوال کرݨا۔ او کیڑھی شے جیڑھی زندہ ہووے تاں دفنینے ہاں، ٹھیک ہے؟ جیڑھی مردہ تھی ونڄے تاں کڈھ گھننے ہاں۔ زندہ تھیوے تاں دفن، درخت۔ ہاں؟ درخت۔ گڈ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨا بھرا، کیا حال ہے؟ خیریت ہے؟ شکر ہے اللہ کا۔ تے ہک سوال کریساں، میکوں جواب ݙے ݙے۔ اردو میں بولو۔ ہاں؟ اردو میں۔ میں آپ سے ایک سوال کروں گا، آپ نے اس کا مجھے جواب دینا ہے۔ جی۔ وہ کون سی چیز ہے جب زندہ ہوتی ہے تو ہم اسے دفناتے ہیں، جب مردہ ہو جاتی ہے ہم نکال لیتے ہیں؟ اس کا تو مجھے کوئی علم نہیں۔ اتنا سمپل سا سوال ہے، آپ ڈیلی یہ تقریباً ورک کرتے بھی ہوگے اور دیکھتے بھی ہوگے۔ اتنا سوچ کدھر ہوتا ہے؟ ہاں؟ اتنا سوچ کدھر ہوتا ہے؟ جنرل نالج ہے۔ درخت ہوگا پھر۔ ہاں؟ درخت ہوگا پھر۔ دوبارہ بتاؤ۔ درخت ہوگا پھر۔ گڈ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماما، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ سب توں پہلے اپݨا ناں تاں ݙسیا۔ حمید۔ ہاں؟ حمید اللہ۔ کتھوں دے رہائش پذیر ہیں؟ اتھاں کوٹ۔ اے کوٹ دے ہیں؟ تیکوں سوال کریساں، تیکوں جواب تاں آوݨا چاہیدے، کیونکہ توں جو ورکا تھی ڳئیں۔ او کیڑھی شے ہے جیڑھی زندہ ہووے تاں اساں اس کوں دفنینے ہاں، جیڑھی مردہ تھی ونڄے اساں کڈھ گھننے ہاں؟ اوئے چپ کر نا۔ چپ کر۔ زندہ ہووے تاں زندہ ہووے نا، اساں اس کوں دفنینے ہاں، جیلے مردہ تھی ونڄے اساں کڈھ گھننے ہاں۔ یار، نہیں پتہ۔ ماما، تیکوں پتہ ہووݨا چاہیدے، بڑا سمپل جیہا سوال ہے۔ مار۔ تکا مار۔ تکا کیا ماراں؟ یار، پتہ ہی کونی۔ کونی پتہ؟ ٹھیک ہے، مہربانی۔ آپشن ݙے۔ آپشن کیا ہے؟ خیر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨا بھرا، کیا حال ہے؟ الحمدللہ، تساں سݨاؤ۔ اپݨا ناں تاں ݙسیں پہلے۔ یار، میرا نام محمد انعام خان۔ جی؟ محمد انعام خان۔ اچھا، محمد انعام خان۔ محمد انعام خان، تے ہک چھوٹا جیہا سوال کریساں۔ ݙسو۔ جواب ݙے گھنسیں کہ نہ؟ کوشش کرساں۔ سوال اے ہے کہ ہک چیز ہے زندہ، اس کوں بڑے کرینے ہاں، دفنینے چاں، جس نے مردہ تھی ونڄے کڈھ گھننے ہاں۔ دفنینے ہاں تے مردہ تھی ونڄے تے کڈھ گھننے ہاں۔ گھننے ہاں۔ مردہ تھی ونڄے تے کڈھ گھننے ہاں۔ او کیڑھی شے ہے؟ زندہ دفنینے ہاں تے مردہ کڈھینے ہاں۔ زندہ دفنینے ہاں، مردہ کڈھینے ہاں۔ شے کیڑھی؟ جواب تیں ݙیوݨا ہے۔ یار، اے تاں بڑا جنرل نالج the سوال ہے، سمپل جیہا سوال ہے، کوئی مشکل کونی اوکا، تیرے ذہن دے حالانکہ پوائنٹ ہوون وی صحیح ہو، کوئی سادہ جیہا سوال ہے۔ زندہ دفنینے ہاں تے مردہ کڈھینے ہاں۔ تیکوں پتہ ہے، تیکوں سوکھے لڳ رہے۔ درخت کوں آکھنے میں لڳدا ہے۔ درخت ہے۔ بیج کوں اساں کڈھینے ہاں۔ بیج دفنینے ہاں نا۔ ہاں، تے اس توں بعد۔ تساں ݙسو چا لالا۔ ساکوں تاں کوئی خاص پتہ کونی۔ بھائی جان، گڈ۔ جواب تاں ٹھیک ݙتا ہے۔ ٹینشن نہ گھن، جواب تاں ٹھیک ݙتا ہے۔ لیکن ہائی تکا اوکھا۔ تکا ہائی، لیکن تکا لڳ تاں ڳئی نا۔ ٹھیک ہے بھرا، جواب تاں سݨ گھدا ہے، انشاءاللہ تعالیٰ ملساں نیکسٹ ویڈیو، انشاءاللہ۔